أهلا وسهلا ومرحبا بكم في مدرسة أمير للبراعم. اليوم يا أطفال سنتعلم كل الحروف العربية وحركاتها. يشاركني في تقديم هذه الحصة صديقي سمير. أ أو إي أ أو إي أ أو إي با بو بي با بو بي با بو بي تا تو تي تا تو تي تا تو تي ثا ثو ثي ثا ثو ثي ثا ثو ثي جا جو جي جا جو جي جا جو جي حا حو حي حا حو حي حا حو حي خا خو خي خا خو خي خا خو خي دا دو دي دا دو دي دا دو دي دا دو دي ذا ذو ذي ذا ذو ذي ذا ذو ذي را رو ري را رو ري را رو ري زا زو زي زا زو زي زا زو زي سا سو سي سا سو سي سا سو سي شا شو شي شا شو شي شا شو شي صا صو صي صا صو صي صا صو صي ضا ضو ضي ضا ضو ضي ضا ضو ضي طا طو ضي طا طو ضي طا طو ضي ضا ظو ضي ضا ظو ضي
ظا ظو ظي ع عو عي ع عو عي ع عو عي غا غو غي غا غو غي غا غو غي فا فو في فا فو في فا فو في قا قو قي قا قو قي قا قو قي فا كا كو كي كا كو كي كا كو كي لا لو لي لا لو لي لا لو لي ما مو مي ما مو مي ما مو مي نا نو ني نا نو ني نا نو ني ها هو هي ها هو هي ها هو هي وا وو وي وا وو وي وا وو وي يا يو يي يا يو يي يا يو يي أرجو أنكم قضيتم وقتا ممتعا معنا بمشاهدة هذه الحصة. أشكركم جزيل الشكر، وانتظرونا في حلقة جديدة. إلى اللقاء يا أعزائي، لا تنسوا المشاركة في القناة ليصلكم الجديد.